السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أطفالي الأعزاء، كنتمنىكم إن شاء الله تكونوا في صحة جيدة وفي أحسن الأحوال. مرحبا بكم جميعا في قناة تعلم مستفيد مع أم محمد. حصة اليوم إن شاء الله من مقرر دير فيغ إي أجير بوغ أبخوندغ لو فرونسي ديال المستوى الأول ابتدائي بروميير أني بريمير. عندنا البويزي بغوس بغوس. إذا غنقراو البويزي ونحاول نقراوها معايا جماعة ونشرحها لكم باللغة العربية إن شاء الله. عندنا لاباج 47 يعني صفحة 47. نبداو على بركة الله. بغوس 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 je me brosse les dents. Brosse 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 je me brosse les dents. Celle d'en arrière, celle d'en avant, celle d'en arrière, celle d'en avant. Brosse, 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 je me brosse les dents. Celle d'en arrière, celle d'en avant. Brosse, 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 je me brosse les dents. Brosse, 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 je me brosse les dents. Brosse, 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 je les brosse souvent. Brosse, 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 je les brosse souvent. Et donc je répète. Brosse, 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 je me brosse les dents. Celle d'en arrière, celle d'en avant. Brosse, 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 je me brosse les dents. Brosse, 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 je les brosse souvent. إذن هذه قراءة أطفالي ديال هاد البويزي. دابا غنشرحها لكم. بغوس بغوس يعني بمعنى افرش أسنانك أو لا اغسل مفهوم. بغوس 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 يعني اغسل. je me brosse les dents يعني je me brosse les dents يعني أنا أفرش أسناني أو أغسل أسناني. je me brosse يعني أنا les dents هما الأسنان. celle d'en arrière يعني هؤلاء يعني celle كتعني بها les dents يعني الأسنان. celle d'en arrière يعني هذوك اللي كاينين في الخلف يعني في الخلف، أو لا celle d'en avant اللي كاينين في الأمام فهم. بغوس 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 يعني أفرش أو لا اغسل أسنانك. je me brosse les dents عشان أنا أغسل أسناني أو لا أنا أفرش أسناني. بغوس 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 je les brosse souvent يعني أنا كنغسلهم souvent يعني كثيرا، أنا أنظفهم كثيرا مفهوم. لأن بغوس يعني أنظف أو لا أفرش أو لا أغسل أسناني. هاد البغوس عندها بزاف ديال الشروحات مفهوم. إذا قلنا je les brosse souvent يعني أغسل أسناني كثيرا. إذا je répète dernière fois. brosse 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 je me brosse les dents. Celle d'en arrière, celle d'en avant. Brosse, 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 je me brosse les dents. Celle d'en arrière, celle d'en avant. Brosse, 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 je me brosse les dents. Brosse, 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 je les brosse souvent. Brosse, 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 je me brosse les dents. Brosse, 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 je les brosse souvent. إذا هكذا أطفالي غنكونوا كملنا هاد البويزي هذا ديال بغوس بغوس. إذا غنعاود نقرا لكم لا ديرنيير فوا. بغوس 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 je me brosse les dents. Celle d'en arrière, celle d'en avant. Brosse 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 je me brosse les dents. Brosse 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 je les brosse souvent. إذا أطفالي هكذا كملنا الحصة ديالنا ديال البويزي بغوس بغوس من المقرر ديال الفرنسية المستوى الأول ابتدائي. كنتمنى أطفالي الاستفادة للجميع، ولا تنسوا أطفالي الاشتراك في قناتي والضغط على زر الجرس والإعجاب. يسركم إن شاء الله كل الدروس بالتوفيق نجاح للجميع، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.